اڑے، یہ غلام ہے دا راوگے وہ۔ اڑے غلام، بیا دا بیا۔ سلام علیکم۔ وعلیکم السلام، غلام جان، چون ہے تو؟ گپا جان، چطور جوڑ، ڈاڈ زرنگ برابر ہے؟ شکر الحمدللہ، چون ہے تو؟ شکر الحمدللہ، شکر ہے، اللہ فضل کرم احسان ہے۔ اڑے غلام، ترا چون ہے وہ سراوارا پٹا گئے؟ اڑے گپار جان، منی گپا بیل۔ اڑے من سک عذاباں۔ چی بیتا اڑے غلام؟ اڑے منی قصہ ہمی دوا درمان۔ من شتن اے دوا خانے ہم مگا کہ منا ای گولیاں بدے، نہ ای سوری نہ، نہ ہلاس ہیں۔ منا داتی یہ، اچی شی۔ نیشی کورا گندتے، یہ گولی دگری، یہ گولی شی، یہ سبز پاٹی ہے۔ گوشی نہ یک کن۔ اے یک کن اڑے غلام، شان فقط ہمیں کاغذ پرک کن۔ وے تو ہاں دکترانی دابا آبار کنگے، ما کہ ورو کم و زانا، اے گولی دگری، اے گولی دگری۔ بابا، ایشان گولی درو یک کن غلام جان۔ ما اڑے مورتا واللہ، منی علاج نبی، ما ہر دکتری رواں واللہ، ما مورتا۔ یہ باور کنے لوگا، ہنچکیں بلائیں ٹرک کی تانا پوچا کیرے۔ ہوزی نہیں، ہوزی کدن اگم بیت نہیں، ما شربت درو ٹالایتین تا ہوز توکا ہوز پور بیتگا۔ اڑے غلام، ترا یہ چ گولی ورگا ترا سرطان مکئی گی تو مرے۔ اڑے جہنم سیا بیل نہیں مرے۔ یا پاگی چھوٹے۔ چتو بکنے گڑا ما؟ تو چوکا ادا حکیم یا من سنگت ہے۔ ما ترا ہمشی کر برو شر دارو دا۔ کجا؟ ادا حکیم ادا، ادا پشتا۔ حکیمی؟ حکیمی واشن بہترین حکیمی شی۔ حکیم چی کننتے؟ دوا دارو دا ترا۔ گوشارے برے آنی منا بار۔ برے، برے، مشکل نے، برے۔ برے آنی تر برو۔ ہاں؟ ہاں، ہچ فکر مکن، برے۔ غلام جان حکیم لوگ شے۔ حکیم لوگ ہمشے؟ ہمشے، حکیم لوگ ہمشے۔ گوشارے نا درا بجن، رمے۔ برے، برے، برے۔ بیا، بیا۔ غلام جان بیا، حکیم لوگ ہمشے، بیا۔ بیا، برے۔ غلام جان، تو چی چارگا؟ حکیم لوگ ہمشیں، برے نا۔ اڑے نیک بسر، ای و لوگی۔ لوگی بل حکیم نشتہ، ہمدا دوا دارو دو، شریں دوا دارو دو، برے۔ اڑے دکتری و نہیں، بابا، لوگی۔ حکیم می، حکیم، حکیم بہترین دارو دو، برے تو۔ برے، بسم اللہ کن، برے، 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 برے۔ یا اللہ۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ بفرمائے، بیا، بیا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ تو ڈاڈ زرنگ سلامت واشے۔ جوڑے تو؟ ما شکر الحمدللہ، تو جوڑ ڈاڈے؟ غفار جان، چطور ہے تو؟ شکر الحمدللہ۔ ٹاکور تا ادا نشتگے؟ ہاں، آتکن حکیم کر کم دوا موا گرگا، مریض کم حال شر نہیں۔ ہاں، غفار جان، حال کا تو مرچی انگو ظاہر ہے خیر ہے؟ خیر ہے حکیم جان، ما مریض تی کر آرتا، من سنگت کم مریض ہے، تو شی مریضیان بچار، سک باز مریض ہے، کم مریضیان بچار، بارے شی مریضی چی ہیں؟ انشاءاللہ، انشاءاللہ غفار جان، پریشان مبی۔ انشاءاللہ تی دوستا ما ہنچیں دوا دیاں، اللہ فضل کرما چے، اللہ وتی رحمتا چے شے جلدی وش کن اور شر بی انشاءاللہ۔ انچو کہ تو پیسر شی دیتا، انچو برابر وش بی۔ شفا دیوک اللہ ہیں۔ باقی ما کوشش کنیں وتی گا دارو دوایاں ہرچی ہستاں، اللہ یا جنگلی دارو ہمیں انشاءاللہ جلدی وش بنت۔ نی تو من دستا بدے۔ سلام علیکم۔ بابا دستا بدے، چون آ پیما کون؟ دستا چون چاراں؟ ما چے زانیں، ما گوشاں بلکہ تو گوشے سلام بدے۔ ہچ موش۔ زبان کم چارو۔ بس، بس، بس۔ ما سک مریض ہاں۔ تو مریض ہے، سک مریض نہ، بلے تو مریض ہے۔ ہاں نا؟ جانتے؟ اے مریضی مشکل نہیں۔ دارو ہا، دوا ہا، انشاءاللہ تو وش بے۔ سک مریض نہیں، تو مریض ہے۔ حکیم جان، منا گپر جان یارتا، گوشی تو سکیں شریں حکیمی ئے، دکتری ئے، نا؟ دوا دئے۔ گڑا تو منا ہنچیں دوا بدے کہ یک ٹک بہ بینتے۔ ما بوارنے یکیں ٹکا، یک ٹکا منا وش بکناتے۔ انشاءاللہ شر و اللہ نزات ہیں۔ ما فقط وسیلہ ہیں، ما ہمیں دوائیں شمارا دئے انشاءاللہ تعالی۔ کوشش ہیں کہ شما شر بہ بے و وتی پاداں بتارے تو۔ شر ہیں۔ تو بلے پولے فکر مکن۔ پول ہمینچو لوٹے مطلب دیاں۔ اصل ہاں؟ پول۔ بلے منی مریضیانا وش بکن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ پریشان مہ بی، انشاءاللہ۔ گپر جان، ہچ فکر مکن، غصہ مہ۔ ما اے داروانی دیاں، انشاءاللہ 10 روچ توکا اے وش وش بیتیں۔ اللہ ءَ وتی احسان کتگا، منی داروانی توکا یک حکمت مانی کتا کہ ہرچے ورگیں وش بیگیں۔ انشاءاللہ اے تئی مریض ہاں جلدی وش بیتا۔ 10 روچ اے دارواں بوارتیں، وش بی وتی سرکار روتیں۔ انشاءاللہ تعالی پریشان مبی۔ نام کئے واجہ؟ غلام۔ واجہ غلام جان، ہاں؟ آؤ۔ غلام جان، نی گوش کن شری سرا نا۔ آؤ واجہ۔ من ترا اے دوایاں دئیگو 10 روچے گا نا۔ آؤ۔ پامتے؟ روچے یا پڑی تو آپ توکا کنے ورے۔ ہاں، آپ توکا کنے ورے نے؟ آپ توکا کنے ورے نا؟ نا، مطلب جوستے کنا۔ اگاں من اے وارت رند ہاپا بواراں۔ ایشاں آپ توکا کنے، ہاں۔ آپ توکا چکارے نے، آپ توکا کنے، آپ باں، ہاں۔ پامتے؟ اے یا کہ 2 روچ توکا ورے، یا کہ 2 روچ توکا۔ اے پنچ پڑیاں۔ ہاں، اے۔ پنچ پڑیاں، پنچ دارو آں نا؟ ہاں۔ پنچ 10 دارو، روچے گا؟ 10 روچے گا۔ شر۔ ہر یک یہ مثلا آپ کنے، آ آپا 2 روچ توکا ورے۔ شر۔ فہمتے؟ ہاں۔ ایشی 2 روچ توکا ورے، ہاں۔ ایشی ہم 2 روچ توکا ورے، ایشی ہم 2 روچ توکا ورے، ہاں۔ ایشی ہم 2 روچ توکا ورے، ہاں۔ ایشی ہم 2 روچ توکا ورے۔ فہمتے؟ ہاں۔ ایشی ما ترا دئیگو مخصوص ہے نا۔ 5 روچ رند شپا وپسگا رند ایشی ورے۔ ایشی وپسگا رند بوارا؟ ہاں، ایشی تا دگہ پیم بستگو۔ 5 روچا رند شیا۔ ہاں۔ شپا وپسگا رند بواری۔ شر، شر، شر۔ بیا، شا راستی دستا اینگو کن بگرے۔ بسم اللہ۔ بسم اللہ کا، شا کسہ کا، شا مور کا، پامتے؟ من دگہ چیزے ترا جست کناں، حکیم جان، اے تو چی اے دوا شریں دوا، من دکتر بابا، داتا۔ شان تو بل دارو ما دوا ما ڈاکٹری کا من نچارے شانا۔ ہمیں کہ من ترا داتگا تو ہمشاں ور، اللہ ترا ہمشاں ترا شفا دنتے۔ من کہ ترا گوشگوں کہ اللہ ترا شفا دا، ایشاں 100 درصد تو شفا گرے۔ آئیں ویل کا نام مگر آئیں بل۔ برو، اللہ ترا شفا دا، برو بات۔ یک خبری ترا من گوشم شری۔ چی بگوش؟ بلے من پول شموشتا نیارتا۔ پول بل غلام جان، پول من وت دیو شو، بل تو۔ دے دے؟ ہاں، منی دیو پول نہ بل۔ حکیم جان، یہ میں مریض کم چو واسی وائمی نے۔ پرواہ نے وا، پرواہ نے، اللہ شفائی دنت۔ ما ترا گڑا حکیم جان، خدا حافظی کنے، مر رہے نہ رو، ببر۔ وش داشت شام۔ رہ، رہ، رہ۔ واشیں گڑا دکتر جان، ما بابا، دکتر نہ، حکیم، دکتر چی ہے؟ حکیم جان، واشیں گڑا۔ برے غلام جان، باز، باز مہربانی۔ وش، وش، اللہ ترا جزائے خیر بدے۔ وش، وش، وش۔ وش۔ بلے۔ شریں گڑا ٹیٹیں حکیمے نا؟ بہترین حکیمے کرا ترا مارتا، انشاءاللہ تو وش بے غلام جان۔ یا اللہ، حکیم جان۔ اللہ، اللہ۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ سلام علیکم۔ تو چطور جوڑے؟ ڈاکٹر زنگے سلامت واشے؟ والسلام، والسلام۔ جوڑے غلام جان ہے نا؟ آؤ، ما غلام جان ہاں۔ ہاں، ہاں۔ ہاں۔ حالاں دے غلام جان، تو اللہ فضل کرما شر بیتے، وش بیتے نا، بہتر ہے نا نی؟ شر ہے، شر برابر ہے نا؟ وڑے ہاک ما وش شر۔ یہ تو چطوری دوا من داتگ حکیم؟ مردم زانا مردم ہنچیں دوا داتے؟ یہ چونی دوا تو داتا؟ یہ ما وارتگا ہمیں پوڈر منی لاپ چو کلوپ کلوپ پہ پیر بیتا۔ من راہ شتگا ہم پورا منی پاد گیشتر سرگا۔ شپا من نزاناں چونی چونی واب دیتا، من واسرا وا جوارتگا۔ مردم دوائی داتے، گوشی مردم مریضی روتے۔ یہ ما دوا وارتگا بدتر ما بیتگا۔ نزاناں من شپا چطوری سلیں واب گنداں۔ تپ منا نیلی، کلگ منا نیلی، دست درد منا نیلی، پاد درد منا نیلی۔ بابا صبر، آرام بے، آرام بے، انشاءاللہ تو شر بے، مشکل نہیں۔ بیا۔ شیا گر، فہمتے؟ یہ چی ہے؟ یہ چیا گوشاں سلاجیت۔ اے آنگو کوئی بیرکا چہ آرتگ انت۔ گڑا اے شریں دوا ہے؟ اے درست چہ شرتریں دوا منی ہمیش انت۔ فہمتے نا؟ ہاں۔ کوئی بیرکا اشکتے نا؟ اے کوئی بیرکا، کوئی بیرکا چہ آرتگاں۔ غلام جان، اللہ رحم کنتے، مشکل نہیں۔ اے کہ دارو ترا دے گئے، یک ٹکے دارو ہے۔ شی پیمیں دارو نیست ہیں۔ شی تو ور، انشاءاللہ تعالی ہمو وش بے، دگہ ور نہ آئے تو ادا۔ تو انگا دگرا ہاں منی آدرس دے کہ برو پلانی گورا صحیح مریضی واسطہ۔ فہمتے؟ بیا ایشی گر۔ اے دوا ترا دے گئے، ایشی یکے رندا ور تو وش۔ ما حیران تئی گما۔ اے دگرا درست یا رندے منی دارو درتگ، دوا برتگ انت، وارتگ انت، ہمے پکی ہمے دوا ما داتگ، وش ترتگ۔ اے اولی نفرے کہ تو کائے کہ گوشے من وش نہ بیتگوں۔ انی انشاءاللہ تو ایشی برو ور، تو وش بہ انشاءاللہ تعالی دگہ نیائے وت۔ باور کنے من چا اے دارو نہ کہ تئی استعمال کتگا، ما پورا نا بدتر بیتگاں۔ پورا منی تپ گیشتر بیتا۔ نزاناں من چونی چونی واب گنداں۔ پورا اڈکئی کچک من دمبا کپتگاں۔ نہ، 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 پریشان مہ بی، ایشی تو ور انشاءاللہ تعالی وان تو وش بے۔ ہاں، شریں، گڑا تئی شکرانہ ادائیں۔ شکرانہ نہ لوٹی بلی، بس برو من گپارے گورا گرانے۔ برو تو وش بی منی واسطہ ہمیں وش شکرانہ۔ بس خیر۔ برو۔ شر، وش برو۔ وش، وش، اللہ حافظ۔ تو رخصت کنے، وش۔ برو، اللہ تی ماتیں، برو، اللہ تی ماتیں، برو۔ اوہ، جان من چٹے چونے مریض نے۔ چوشیں جنجالیں مریض، اے گپار بے من گپار تاما کشاں، اے تو من کجا پسینتا؟ مردم یا پر دوا دیرا روانتے وش ما ایشی روت کے رو انگا وش نبی۔ بابا، ایشی ءَ دگہ مریض بی، ایشی ءَ ہما دل توکا وسواسیں مریض بی۔ بابا، جنین، جنین قدیمی، انیگیں جنین درا بے تامبلاں۔ ہچ درد نہ وراں، ہچ کاری نہ۔ نہ نانے پت کناں، نہ شر چیزے اڈ کت کناں۔ یا بٹنے جات ما کنے شما، 18 بٹن توکا کوٹے منیگا، یا بٹنے ہاں پر نہیں۔ یا بٹنے است انتی، آ بھی سستا کیسگا ایر انشیں۔ ہمے یکیں بٹن اگاں من مدیتیں، اے ہاں گار بیتگا۔ ہمینچو نبی تامبلش نے، اے سچنے بندی کہ بزیریں بٹنا دو رندا چوشی بکنم، بس مور بی، منی ہاں جیگ بندگ بی کوٹے۔ یکی گندے ہاں با کوٹے برنتی۔ آپ ہم کہ پچ بی گوشی، اوہ، چہ کوٹے چا چون بالیں، زمستانی گواتون پہ وہ چنڈی، وہ چنڈی آنگو۔ بابا، اے بٹنا بجنے تا۔ چی کنگ ءَ تا؟ سلام علیکم حکیم صاحب۔ وعلیکم سلام۔ اے چمپل جاندمی من سستان شم۔ ہم تا بیا چمپل ہم بسدے۔ موچی والا بلی دوچی تی جاندمی کا۔ اے چی کنے رائے ونی۔ یا اللہ، اے پدا پیدا کیا پا؟ بابا، ما حکیمی ہاں، ما دگہ کار کت نہ کناں۔ اے دوائیں ما ہر یکے دیں، یا برے ورنتے، وش منتے، روانتے۔ اے پدا پیدا کے چنت بار ایشی شتا اتکا، پنچ شش رندا، اے ہر دوائیں ما ایشی داتا، ایشی وش نہ بی۔ اڑے شوم، تئی مریضی وسواس ہیں۔ اے وسواس علاج لقمان حکیم گورا نہ بیتا۔ منی گورا کجا چی بیت؟ ترا اللہ شفا بدنتے۔ اے گپارا شر منا پاتیں تے شما۔ حکیم کہتا، چونی دوا مارا داتے؟ اے دوائی و درد نہ ورانتے، اچی بیکاریں دوا ہمارا داتے، میں مریضی نہ روگا۔ السلام علیکم حکیم صاحب۔ وعلیکم السلام۔ حکیم، اے چطوریں تو دوا ہمارا دے؟ اڑے دوا اے مردم داتے، مردم مریضی وش ببناتے۔ اے و اصلا منی ہچ مریضی وش نہ کنگا۔ من تو چطوری حکیمی؟ اڑے مردم، اگہ مردم یکی دوای دا، ہلکاپیں دوای داتیں۔ نہ کہ چشیں دوای مردم رو پوڈری داتیں، ہارتی داتیں، نزانہ کایاں، چیاں، نزانہ لاش پتارا مردم داتیں۔ اڑے چونی بی پکاری دوایاں تئی کہ ہچ دردا نہ وراں، مریضیا نہ وراں۔ وہ دا گپارا کلوے ترا تعریف دا۔ چشیں دوایاں، برابریں دکتری، برابریں حکیمی۔ تو ہاک تو برابریں حکیمی ہے۔ حکیم چشیں تئی رنگے نا کہ دوا ہچ دردا نہ وراں۔ حکیم صاحب، من ترا آخری رندا گوشاں۔ اے رندا کہ من اتکگاں، بس منی آخری رند ہے۔ باور کہ اگہ اے رندا من شریں دوائی نہ داتے، نا، من وش نہ بیتاں۔ من سجیں ملکا نہ بلائیں لوڈی دپا کناں، من ترا رسیا کناں۔ ڈولی زیراں ڈب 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 ڈب، من گوشاں، حکیم جانوے دوا شر نہ۔ من ترا رسیا کناں۔ اگاں مردم دوا دئے، شریں دوا بدے، ہلکاپیں دوا بدے، ہنچیں دوا بدے کہ مردم وش بہ بی۔ باور کن، اگاں مرچی من شریں دوا نہ دا نا، منی مریضی نہ شتاں، گڑا من ترا ٹینڈر کناں۔ اے پوریں بازار نا، من ڈول زیراں، گڑا من ہر جا حال دیاں کہ تئی دوا درد نہ وراں۔ بابا، اشیا من بیدار کتا، اے گپارا من چاچلی دوا داتا۔ چرے من درو دارو شے داتگاں، من کجا چنی دگہ دارو بیاروں؟ دارو و نیستی منی گورا۔ کوٹے۔ ہاں۔ بس، بس، بس۔ ہمشی دیانی، یا ہمشی وش بی، یا سر لیٹی، یا ایر لیٹی۔ دو چہ یکے بی۔ ہمتے؟ یعنی ہرچی بی بی، من و رات، من شمنا کوش دیر کو۔ ابا۔ چی واجہ؟ تو چے گوشگے؟ واجہ حکیم جان، تو چیے گپا ئے؟ تو وسرور ہبر کنگے، تو کوٹے گپا ئے، چیے گوشگے تو؟ بابا، اے کوٹ ءِ مسئلہ دگہ یکے گوں من، تئی گوں من نہ، دگہ یک کوٹے متان، دگہ یکے آرتا، ما ہما کوٹ ءِ بارے مسئلہ ہبر ءَ تو۔ شریں، گڑا تو گوشگے، سر لیٹے، پر لیٹے، یہ چیے تو گوشگے؟ اے ہما مردکا گوشگے کہ ہما نفر نے کوٹا کاری۔ ہاں۔ ہمائی گوشگو مردا چہ کہیں جو سر لیٹے، ایر لیٹی۔ نوں من نزاناں۔ منا و دوایا بدے۔ منا ہنچیں دوائے بدے کہ منی مریضی بروانتے۔ غلام جان، من ترا دوا دئیگوں، اے دوا درستاں چہ قیمتی تریں دوا ہمیشہ منی گورا۔ ایشیا چہ قیمتی تریں دوا ہچ نے، ہچ کسی، ہچ حکیم گورا نے۔ حکیم صاحب، تو ہر قیمت اگا گوشے، اے دارو ہم زیراں، بلے اے دارو ہم نہ بدے۔ تو کہ چو گپ کنگے، اے گڑا ضروری دارو ٹیٹیں دوائے۔ تو اول من ہمیں دوا بداتے۔ من ترا دیانی دستائی کن، انچکیں دپے دور دے، آپے رندا دے، او پادا برو دگہ موشت دا۔ شر۔ تاں لوگا برو بدار۔ اے جاگہ ہم مدار راہ۔ شر، شر، یک سرا برو لوگا۔ اصلا من یک جاہے ترمز نہ جناں۔ غلام جان، اے دوائے من ترا دئیگاں، چونکہ ترا گوشتوں، اے دوا آخری دوا ایں۔ من چو تی دستے دیاں، ایشی من ترا دیاں، آپا تی دستا دیاں، ہمے ٹیم آپا کن چو تی دستا دیاں، چما چپت کن۔ ایشی دپا کن، آپا رندہ ہی دے۔ شر۔ فہمتے؟ اے وارتے ہلاس کو، یک سرا برو لوگا۔ دگہ راہ مدار۔ شر، اے شر۔ جاگہ مدار، یک سرا لوگا برو۔ شر، اجا من ترمز نہ کن۔ ہچ بریک مریک مکن، فہمتے؟ ہاں۔ شگر راستے دستا۔ فہمتے؟ ہاں، ہاں۔ شگر۔ ہاں۔ بسم اللہ کا، چما چپت کا۔ بسم اللہ کا، شی انچو دپ برت کا، برت کا، ہاں، برت کا۔ آپا را دے، آپا را دے۔ ہاں، ور، ور، آپا ور، گیشتر ور۔ یہ چی ہے؟ چی کہ زنڈے گولی؟ بابا، یہ اصلی گولی زنڈے نا، نہ، یہ شریں گولی ہیں، درو کارانی کا۔ سجے تی واڈی شر کنتے۔ من زندی نہ کوئی تدا پاسے وا۔ نہ، نہ، انی تو برابر بے، انی من ترا کو بس پادا یک سرا برو لوگا دگہ ما موش۔ آ جاگہ من ترا برابر نہیں، بس خلاص، دگہ باش۔ ہاں، برو، برو، یک سرا برو لوگا۔ سیدھا لوگا برو۔ واہ، اے 10 روچ پیش غفار جان مریضے ہا۔ من شہ ہر داروے دات، شہ وارتاں وش نہ بیت۔ آخرا ما کوٹے بٹن دا۔ ایشی کوٹے بٹن ایر برت و من نزاناں انی چون اے چون نہ، مو یا زندگ اے۔ نہ مری شر، مری شے مردم کایا منا لوب بان گپارن کہتے۔ شی ما ایشی گورا آرتا۔ باریں چون بیت چون نہ بیت۔ من تو پریشان ہم شیگی۔ سلام علیکم۔ وعلیکم سلام، بیا۔ شیطان نام گے، شیطان رسے۔ ہنی ما ہمشی نام گرگے تو چے نا۔ یا اللہ، ما ایشی جاگہ تئی گورا شرے چیزے بلوٹتے، بلکہ من ہما ملتگا، من زندگی شر بیتگا۔ بیا، بابا، ایشی یکے سرپد بکنتے، بلے مرچی یا نپر دگرے ہمراہ۔ اللہ و رحم بکانی، بارے چی کہ اتکا۔ بلے کئے جستی کنا، گڑا ہر چی بی، بلی بی، ہر چی آرتا، اللہ آرتا۔ بیا، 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 بیا۔ بیا، ما انی تی نام گرگا، تی ذکر ہے تو، بیا جلدی بیا۔ سلام علیکم، حکیم صاحب، چطور ہے تو؟ جوڑ ہے، ڈاکٹر رنگے؟ وعلیکم سلام، بیا، بیا۔ یہ شر حکیم، باور کنے، منی علاج ہمشیا کو باور کن۔ یہ شر، آؤ۔ دے دے تو۔ یا اللہ، سلام علیکم۔ چطور ہے تو؟ جوڑ ہے، ڈاڈے؟ ڈاڈے۔ سلام کا، سلام کا۔ نہ، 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 نہ۔ صادق جان، بلے جان۔ یہ ہمیں حکیم ہے کہ من ہاں۔ کرا گپ کو۔ شی دوا نا باور کنے، یکی کہ گولی موا نا، یک ٹکا۔ من ہنچو دوا، درمان، دکتر، ہر کجا۔ ما ہچ ملک ءَ نشتہ بیتا۔ ہاں، ہاں، غلام، پکا تو وش بیتگے؟ ہاں، گڑا تو منی سپارش بھی بکن نا، من باز مریض ہاں۔ تو دارو چیزے بگو منا دنتے، من سک تکلیف ہے یار۔ نہ صادق جان، تو ہچ فکر مکن۔ ہما دوا کہ منا داتگی، ما حکیم صاحب ءَ گوشاں، بلی ترا ہما دوا داتیں۔ شر ہے۔ بلے پولانی ہبرا مکن۔ پول ہمیچو لوٹے ما ترا دیاں، بلے کلی منا شفا برسی، بس نہ، دارو ہے۔ ہچ بے فکر بے۔ حکیم صاحب۔ جی۔ ایشی وجہ ہمیں بیماری کہ منا گپتگا، ایشی وجہ ہمیں بیماری گپتا۔ تو چو کن، ہمیں گولی کہ تو منا داتگا، ہمیں گولی پدا ایشیا بدے کہ وش بی۔ آدگہ درمان مدے کہ آدگہ درمان تو داتگ اتاں۔ ہمیں یکیں گولیا بدے۔ کہ نہ تو منا دا برابر یک ٹکا۔ ما ہنچو وقت نہ لوگا ما شتاں، من سچی مریضی شتاں۔ تو برابر۔ زاہد جان، من گوشتوں، بس بے فکر بے، ترا ہمیں دوا یاد۔ بس کلی من شر ببا نا۔ شر بے، شر۔ پکا؟ انشاءاللہ، انشاءاللہ شر بے۔ چے؟ ہما گولیا؟ اوہو۔ او یا اللہ، نی ما اشاں چتو سرپد بکنوں کہ ما اشی کوٹی بٹنے داتا۔ بے تو مریض نہ، ترا وسواس ہے، ہمیں وسواس ہے، ہمیں بٹنا کو تو اعتبار یقین بیتا تو ہما یکے بٹنا کو وش بیتگے۔ بٹن ورگا کا مردم وش بیتے نا، گڑا کس دکتر جراحی نہ بیتگ تا، حکیمانی گورا نہ شتگ تا۔ انی ما اشاں چتو سرپد بکنوں؟ یا اللہ، یکی راہ دے کہ ایشا سرپد بکنتے۔ من چی بگشوں انیشا؟ اگہ من بگشوں انی بٹن ای ہو گانتے ڈول بی منی سرا۔ کوٹے بٹن ما یک کماوا رندی سیسدا ای وسواسی ہے۔ ایشی ہما بٹن وارت وش بی۔ انی دگہ کوٹ نیستے، کوٹا بٹن نے۔ نی باندا برو من دگہ کوٹے بیاروں، ہمیں بٹن۔ چی واجہ؟ تو چی گوشگے؟ ہچ بابا، ہچ، ہچ، ہچ۔ دوا ایشی واسطہ ہست ہیں، بلے آ کوٹ ادا نے، ہما کوٹ توکا ہے نا۔ کوٹے نام اگر اگے تو کوٹ قصہ چی ہیں؟ قصہ ایشیں کہ آ دوا ہے کہ ایشی واسطہ ہیں، آ کوٹ توکا ہے، کوٹ کسگ ہیں۔ ہاں۔ آ دگہ دوا اے نا، ادا درست توکا ہے نا۔ ہاں۔ بلے آ کہ ایشی مخصوص ہے، آ ادا نے، آ کوٹ کسگ ہیں۔ اب باند ہمارو کارنے گپر جان دکان کوٹ، آئی ہم باند او دچ کارن۔ گڑا شمارا باندا انشاءاللہ دوا دیں۔ انی گڑا تو دگہ دوائی نہ دے؟ نہ، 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 گنتر بیتے۔ باندا دینی یک سرا گڑا وش بی ہمائی گوں۔ یار غلام، نی چون کنے؟ شکر دارو ہلاس بیتگاں۔ اے زاہد جان، کن۔ یک شپے ہزار شپ بیت نہ کن۔ پرچا کہ تئی دوا، تئی علاج، تئی گولی یکیں ہمے حکیم ءِ کرا است۔ دگہ تو ہزار دکتر ءِ کرا بروے، ہزاراں گولی دوا درمان ببرے، بورے، تئی علاج نہ بی۔ من گوشاں صبر کن، حکیم صاحب گوشیت نے من باندا کارنی۔ آ دگہ کوٹ ءِ توکیں اشی۔ بل یا پالی باندا آ دگہ کوٹ ءَ کاری، ترا گولی ءَ دا، تئی علاج ہمے یکیں مردم کن۔ پرچہ ای گولی کہ اشیا منا دات نا، ای پورا دنیا ءِ توکا ای گولی نے۔ ما گوشاں یکیں شپاں صبر کن، یک شپی ہزار شپ نبی۔ تو صبر کن، باندا کائیں کار کئی کرا، حکیم کرا، ہمے گولیا پچ گریں۔ حکیم جان، گیشتر نہ گوشاں، ہمے یکیں گولی مارا بدے بس۔ نا، ما و وش بیتا، بلے منی سنگت نا، من شاد۔ ہمے یکیں دوا بدے، بلے وش بیت۔ شری گڑا ما آنی رخصت کن۔ وشیں گڑا ما رو۔ وشیں واجہ، برے شما، برے انشاءاللہ، برے اللہ شما ماتے، برے شما جلدی برے داشے۔ جلدی برے۔ سلام علیکم پل چاروکاں۔ انچو کہ شما گندگے، ما یک دگہ نوکیں فلمی اڈ کو، نام انتی وسواس۔ او گوشنتے وہمے و وسواس علاج لقمان حکیم کرا نیست۔ او سعی بکنے، کوشش بکنے، وترا وہما چہ دیر بکنے۔ و اللہ مکا کسی وہمے توکا بکپی۔ او جامع ما ترا گپ چیزے بگوش۔ دوستاں، اولا اس زلنگو کا چو بجنتا، سبسکرائب، لائک بکنتا۔ ہر بلوچے پہ شما ہر کلپے، ہر جاگہ بلوچے پہ شما کلپے اڈکاں پہ شمے انٹرٹینمنٹ، آئی لائک، شیئر، سبسکرائب بکنتا۔ او وسواسا دلاں چہ فقط اللہ کشت کن، دگہ کس۔ انشاءاللہ کہ شمارا کس وسواس مہ بی۔ سلام علیکم پلیں چاروکاں، ما شمے واسطہ نوکیں ویڈیو بنائیں۔ من امیت ایں ویڈیو شمارا پسند بی۔ شما لائک، سبسکرائب و شیئر بکنیں۔ مارا شمارا چہ بینندگاں باز امیت است۔ منی ہم گپ ہمیشہ کہ اشان کو۔ منت وار شمے چاروکاں۔ منت وار، وشیں، خدا حافظ، تا دگہ فلمی۔